مستونگ ءَ برف گواری ءُ ترندیں سارتی ءِ سبب ءَ گیس پریشر نہ بوگ ءَ مہلوک پریشان ءُ تکانسر اَنت۔ گیس نہ بوگ ءِ ہلاپ ءَ مہلوک ءَ کوئٹہ کراچی مزن دگ میجر چوک بند کتگ ءُ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکانی گوشگ اِنت کہ ترندیں سارتی ءَ چک ءُ کماش جنجالانی آماچ اَنت۔ بلوچستان ءَ استیں ہورانی سبب ءَ پنچ مردم بیران، سئے مردم خاران ءَ چہ ءُ دو مردم بارکھان ءَ چہ بیران بیتگ اَنت۔ پی ڈی ایم اے ءِ ردا بلوچستان ءَ ہور ءُ ہارانی سبب ءَ مزنیں کساس ءَ لوگ ءَ تاوان رستگ۔ بازیں دگ ءُ پل ہم ہار ءِ سبب ءَ پرشتگ اَنت۔ بلوچستان ءِ نوک گچین بوتگیں سروزیر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ گوادر ءَ ہور ءَ اثرمندیں مردمانی تاوان پر کنگ باں، آہاں کمک دیگ بیت۔ گوادر ءَ لوگانی تہا آپ زوت کشگ بیت، مزنیں کساس ءَ مہلوک ءِ لوگ ءَ تاوان رستہ، آپ انگت ءَ لوگانی توکا اوشتاتگ اَنت۔ بی این پی ءِ سروک سردار اختر مینگل ءَ گوشتگ کہ بلوچستان ءِ مہلوک ءِ بنجاہی گلانی سرا بیسہ ہلاس بیتہ۔ پی ٹی I ءَ اسپیکر ءُ ڈپٹی اسپیکر ءِ واستہ رابطہ نہ کتہ۔ پی ٹی I ءَ بہ گوشتگ کہ مئے گل ءِ فیصلہ کہ ما ووٹنگ ءَ بہر نہ زوریں۔ سرکاری گلاں مئے گوما رابطہ نہ کتہ۔ پشتونخوا میپ ءِ سروکانی محمود خان اچکزئی ءِ لوگ ءِ سرا چھاپہ ءِ ہلاپ ءَ پریس کانفرنس۔ پشتونخوا میپ ءِ رہشون عبدالرحیم زیارتوالا، نواب ایاز جوگیزئی ءُ ایدگراں گوشتگ کہ محمود خان اچکزئی ءِ لوگ ءِ سرا چھاپہ جنگ بیتہ۔ راجدپتر گواہ ایں کہ ما آئین ءُ قانون ءِ برزدستی ءَ ابید ڈکٹیٹر ءِ پلہ مرزی نہ کتگ۔ کراچی ءَ سارتی ءِ زور برجاہ ایں۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 10 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بیتہ۔ گوات ءِ رفتار دو روچانی مقابلہ ءَ کم بیتہ۔ کراچی ءَ مروچی سہب ءَ موسم سک سارت بیتگ۔ صدارتی گچین کاریانی واستہ آصف علی زرداری ءُ محمود خان اچکزئی ءِ نام گپتی کاگد منظور کنگ بیتگ اَنت۔ نام گپتی کاگدانی واستہ پٹ ءُ پاس برجاہ ایں۔ فاروق ایچ نائیک ءِ گوشگ ایں کہ آصف علی زرداری ءِ نام گپتی کاگداں ہچ وڑیں ایراد جنگ نہ بیتگ۔ مولانا فضل الرحمان ءِ گوشگ ایں کہ منی واہش ایں کہ محمود خان اچکزئی ءَ ووٹ بہ دئے، بلے پارٹی ءِ فیصلہ واجب ایں، من ابید پارٹی ءِ فیصلہ ءَ ہچ وڑیں گام زرت نہ کناں۔ سیاستدان تچک ءَ کمٹمنٹ بہ کناں۔ مسلم لیگ نون ءِ بنجاہی رہشون احسن اقبال ءِ گوشگ ایں کہ I am F ءَ نمدی نبشتہ کنگ این آر او ءِ لوٹگ ایں، ایشاں این آر او نہ رسی، باس بستار ءَ سوگند ورگ ءَ پد ایشاں 8 فروری گچین کاری منتگ اَنت۔ نوں درستاں جیڑہانی گیش ءُ گیواری کنگ ءَ ہوری ءَ کار کنگی اِنت۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ جعلی گچین کاری ءَ پد جوڑ بوتگیں سرکار ہم جعلی اِنت۔ فارم 45 ءِ امیدوار دگانی سر ءَ ءُ فارم 47 بہر ءُ بانگ ءَ دزگٹ اَنت۔ مہلوک ءِ گچین کاری ءَ دھاندلی ءِ ہلاپ ءَ فرد جرم جتگ۔ بارکھان ءَ ہورانی سبب ءَ بلوچستان ءُ پنجاب ءَ گوں ہمگرنچ کنوکیں زمینی رابطہ سستگ۔ مزن دگ بنجاہی مزن دگ فورٹ منرو ءِ دمگ ءَ ہورانی سبب ءَ گوستگیں بازیں کلاک ءَ بند، چریشی ءِ سبب ءَ کسانیں مزنیں گاڑی پھستگ اَنت، دگ سرجم ءَ بند اِنت۔ فروری ءِ گڈی ہفتگ ءَ گران نیادی ءِ شرح 1.27 درسد گیشی، سالانہ بن ءِ سرا اے شرح 37.73 درسد بیتگ۔ ادارہ شماریات ءِ ردا اے ہفتگ ءِ نیام ءَ 14 وردنی چیزانی نہاداں گیشی ءُ 12 چیزانی نہاداں کمی، چوشکہ 25 چیزانی نہاداں وتی جاہ ءَ برجم بوتگ اَنت۔ پاکستان ءِ ادارہ شماریات ءِ نیمگ ءَ چہ شنگ بوتگیں رپورٹ ءِ ردا مالی سال 2024 ءِ اولی 8 ماہ ءِ نیام ءَ برآمدات ءَ 9 درسد گیشی ءَ چہ 20 ارب 35 کروڑ ڈالر بیتگ اَنت۔ ایشی ءِ حجم گوستگیں سال ءِ ہمے نیام ءَ 18 ارب 67 کروڑ ڈالر بیتگ۔ بیپاری تاوان ءَ سالانہ بن ءِ سرا 1.95 درسد جھل کپگ ءَ پد فروری ءَ 1 ارب 71 کروڑ ڈالر بیتگ۔ شہداد کوٹ ءَ سنٹی گیش، مہلوک ملیریا ءُ دگہ نادراہی ءِ آماچ اَنت۔ ڈی ایچ کیو شہداد کوٹ ءَ اے دگہ ذمہ واراں وتی ذمہ واریاں پیلو کنگ ءَ بے سوب اَنت۔ شہر ءَ اسپرے نہ کنگ ءِ سبب ءَ سنٹی ہمینچو گیش بوتگ کہ ہمک مردم نادراہی ءِ آماچ اِنت۔